میݙے استاد محترم دے کلام کنوں پتا کہ اگر میں کجھ ہاں تاں انہیں دی محبت، انہیں دی بدولت۔ وچ سوچ چلھاݨے ٻیٹھی دا۔ برگر والے بھائی، گرم برگر ہے۔ چلھ بھاسر اینجھے حق کر پئے۔ وچ سوچ چلھاݨے ٻیٹھی دا، چلھ بھاسر اینجھے حق سڑ پئے۔ ہتھ پاݨی پینجے کھیر ابلے، وت کھیر پچینجے ہتھ سڑ پئے۔ پتہ ہے سیت سڑی دا کیا بݨسی، ایہا سوچ سوچینجے ہتھ سڑ پئے۔ ہائے کر تے عامر ہاں جوڳ تے، وت بھا وسمینجے ہتھ سڑ پئے۔ واہ واہ۔ جݙاں ڄاݨدا نئیں ول ہجھ کیا دی۔ جݙاں ڄاݨدا نئیں ول ہجھ کیا دی، میݙی بھال رکھی اوکوں کیوں آکھاں۔ عابد مبارک پوری صاحب، توجہ۔ جݙاں ڄاݨدا نئیں ول ہجھ کیا دی، میݙی بھال رکھی اوکوں کیوں آکھاں۔ کیوں آکھاں سئیں میݙی پارت ہئی، میکوں نال رکھی اوکوں کیوں آکھاں۔ تیں توں نکھڑ تے شارق مر ویساں، پلے ڳالھ رکھی اوکوں کیوں آکھاں۔ جݙاں آکھ ݙتم میں تیݙی ہاں، میݙا خیال رکھی اوکوں کیوں آکھاں۔ سب ترکہ ہمدم میں اپݨا۔ سب ترکہ ہمدم میں اپݨا، تیݙے ناں توں وار تے ول آیا۔ سب ترکہ ہمدم میں اپݨا، تیݙے ناں توں وار تے ول آیا۔ ہر اوکھ عبور کریندے ہوئے، تیݙے ذکر اذکار تے ول آیا۔ ہر ہار کوں اپݨی جیت بݨا، ٻے جیت کوں ہار تے ول آیا۔ تیں شارق میکوں یاد کیتے، میں موت کوں مار تے ول آیا۔ بھئی ملک فیصل کھرل صاحب دے محبت دے ناویں انقلابی گوشہ کہ یاد رکھیں، ہک وار ٻولیسیں سݨ پاویں۔ یاد رکھیں، ہک وار ٻولیسیں سݨ پاویں، در دے نال دیوار ٻولیسیں سݨ پاویں۔ یاد رکھیں، ہک وار ٻولیسیں سݨ پاویں، در دے نال دیوار ٻولیسیں سݨ پاویں۔ صدقہ پنجتن پاک دا پنج دریاویں تے۔ صدقہ پنجتن پاک دا پنج دریاویں تے، پنجواں صوبہ یار ٻولیسیں سݨ پاویں۔ یاد رکھیں، ہک وار ٻولیسیں سݨ پاویں، در دے نال دیوار ٻولیسیں سݨ پاویں۔ صدقہ پنجتن پاک دا پنج دریاویں تے، پنجواں صوبہ یار ٻولیسیں سݨ پاویں۔ روہی تھل دامان جو چوبھے کیا دی پیا۔ روہی تھل دامان جو چوبھے کیا دی پیا۔ روہی تھل دامان جو چوبھے کیا دی پیا۔ خواجے دا دربار ٻولیسیں سݨ پاویں۔ یاد رکھیں، ہک وار ٻولیسیں سݨ پاویں۔ کہ ہجر دے ݙو ݙوہڑے ملک عبدالمالک صاحب دے محبت دے ناویں انہاں دی فرمائش تے۔ کہ تیں قدمِ قرب جو نہیں بخشا، تیں قدمِ قرب جو نہیں بخشا، اساں قدم قدم تئیں روندے ڳئے۔ تیں قدمِ قرب جو نہیں بخشا، اساں قدم قدم تئیں روندے ڳئے۔ دل ساݙے غم تئیں روندا ڳیا، اساں دل دے غم تئیں روندے ڳئے۔ دل۔ ہاں، ہک شعر، ہک شعر۔ ہاں، ہک شعر۔ میݙے سینے وچ کیا دل کائنی؟ میݙے سینے وچ کیا دل کائنی؟ کیا رکھدی میں ارمان نمی۔ میݙے سینے وچ کیا دل کینی، کیا رکھدی میں ارمان نمی۔ تیݙے در دی کیا دربان نمی، تیݙی نوکر کیا میں خان نمی۔ خوش رہݨ دا میں کائنات وانگوں، کیا رکھدی حق سلطان نمی۔ میکوں اتنے درد جو ݙیندا ہیں، کیا شارق میں انسان نمی۔ ہک میں تے قیامت کیوں تروڑی، بیکار جہان تے میں آم کیا۔ ہک میں تے قیامت کیوں تروڑی، بیکار جہان تے میں آم کیا۔ اڄ تیں توں پچھ تے رہساں میں، کیتا پیار جہان تے میں آم کیا۔ ہک میں تے قیامت کیوں تروڑی، بیکار جہان تے میں آم کیا۔ اڄ تیں توں پچھ تے رہساں میں، کیتا پیار جہان تے میں آم کیا۔ میݙے سامݨے آ تے ݙس میکوں، بدکار جہان تے میں آم کیا۔ کیوں سیج تے بیوہ کر چھوڑی، گناہگار جہان تے میں آم کیا۔ فیصل بھائی دی محبت دے چوں ضلع رنگیال تشریف گھن تے آئے۔ انہیں واسطے تاڑی مریسو جیڑھے شارق والے۔